جی دوستو، ݙیکھ سڳدے وے تساں، اساں کݨک کپ گھدی، الحمدللہ شروع تھی ڳئے مجاہد بھرا تھٻے۔ السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی تے دباؤ کہ آوݨ والی ویڈیو تہاکوں ملدی رہے نال۔ تے اڄ موسم دھپ ہے، کافی تیز دھپ ہے۔ اوں توں بعد اڄ تے ݙو ڳالھیں ہن، تہاکوں اڄ ݙسیسوں، تساں ویڈیو دے اینڈ تک ویسو، تہاکوں ویڈیو دا اڄ مزہ نہ آوے تاں پیسے واپس۔ تاں اڄ کم اچ پھسے ہوئے سے، ٻہوں دھوڑ مٹی دا کم آ، ہݨ دھاتے ہیں، فریش تھئے ہیں، تے ہݨ اساں ویڈیو نہیں ویندے پئے ہیں بݨاوݨ، تساں ساݙے نال رہوݨا ہے۔ انڈے ݙیکھݨ، تساں ݙیکھ سڳدے وے، کل پچھلی ویڈیو تساں ݙٹھا کہ اساں اے انڈے آئن سامݨے تے گھوڑا خراب تھی ڳیا۔ انڈے پئن، مبارکاں، مبارکاں، پتہ نہیں ٻیٹھی ہے یا کائنا، انڈے پئن، ݙیکھ سڳدے وے تساں۔ چلو بچا تھی ڳئے، ساکوں خطرہ تاں ٻہوں ہئی بھئی انڈے کاں یا کوئی جانور کھا ویسی، پرندہ یا جانور کوئی چیز ہی کھا سڳدی ہے، لیکن الحمدللہ اڄاں تک تاں سیف پئن، نقصان توں بچ ڳئے ہیں۔ اڄ نا موسم تھوڑا دھپ ہے تے گرمی، اساں منجھیاں کوں ڈگی اچ ٻدھیندے پئے ہیں۔ جی ویورو، اساں اللہ دے ناں دی خیرات کریندے پئے ہیں۔ ماہ رمضان دا مہینہ ہے تے ایں مہینے دی خیرات کرو، اللہ دے ناں تے جتنا ݙیو اتنا زیادہ اللہ سائیں ݙیندا ہے۔ جی ویورو، اساں کٹا ذبح کر گھدا ہے اللہ دے ناں دا، تے ہݨ ایندی اساں چنب لیسوں تے ولا گوشت بݨیسوں۔ اٹھی وے قصائیا۔ جی ویورو، اساں ایں ٹائم ٻال چاوݨ سکول ویندے پئے ہیں۔ اڄ ڈیوٹی میری لا ݙتی نے بھئی توں ٻال چا، تے ٻئے کم ہن ݙو چار۔ اساں ایں ٹائم چاوݨ ویندے پئے ہیں ٻال۔ تساں ساݙی ویڈیو دے نال رہسو تے ویڈیو توڑ ݙیکھسو۔ نال انتظار بھائی ہیں۔ ویورو، ایں ٹائم اساں سکول they get تے پہنچ ڳئے ہیں۔ سکول ہے، ݙیکھ سڳدے وے۔ بچہ بچہ۔ جی ویورو، اساں رشکے تے ٻہہ ڳئے ہیں ایں ٹائم۔ ہݨ ٻالاں دی چھٹی جو 10 منٹ باقی ہن تے ولا اساں ریسٹ کریندے پئے ہیں۔ ݙیکھ سڳدے وے تساں، اے 42 چک جرولاں والا، پچھوں علی پبلک سکول آ تے سامݨے علی پبلک دی اکیڈمی ہے، ݙیکھ سڳدے وے۔ بچے ولا گھر ویسوں، تساں ساݙی ویڈیو دے نال رہوݨا ہے بالکل۔ اساں پہنچ آئے ہیں گھر، ہݨ تساں ݙیکھ سڳدے وے گرمی آئی زیادہ ہے ویورو۔ جی دوستو، ݙیکھ سڳدے وے تساں، اساں کݨک کپ گھدی، الحمدللہ شروع تھی ڳئے۔ مجاہد بھرا تھٻے رکھیندا ودا ہے چا چا کے، کیونکہ رستہ گݙی دا کلیئر کرݨا ہے۔ جی ویورو، تساں ݙیکھ سڳدے وے کݨک کپیندی ودی ہے تے زیپر، نویں زیپر ہے، میں آہدا پیا چس آندی پئی ہے، چس۔ اساں الحمدللہ پہلی کݨک اپݨے علاقے اچ پہلا نمبر اساں گھن ڳئے، ایں وار ولا پہلا پہلا ہتھ تے ساݙی کݨک کپیندی پئی ہے اللہ دے حکم نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ہی بات ہے یار، کیا ہی بات ہے۔ ݙو پلاٹ تاں کپ گھدے ہن اللہ دے حکم نال۔ سوہݨی کݨک کپی ڳئی ہے ماشاءاللہ، صاف ستھری۔ ہݨ لہیندے پئے ہیں تلے لوارث، ݙیکھسوں اللہ خیر کرے۔ ݙیکھ سڳدے ہو، آرام نال، آرام نال۔ ویورو ݙیکھ سڳدے ہو، لوارث ٹریکٹر لاندا پئے تے جگہ تھوڑی خطرناک ہے۔ لہہ ڳئے، لہہ ڳئے، لہہ ڳئے، ماشاءاللہ۔ چلو چنڳی ڳالھ ہے۔ ویورو اساں تلویں پلاٹ شروع کر ݙتی ہے پر ماشاءاللہ۔ ویورو اساں کݨک کپوا گھدی ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ ماشاءاللہ سوہݨی کݨک کپی ڳئی ہے، صاف ستھری کپی ڳئی ہے۔ تے ہݨ انہاں کوں ݙو ݙیہاڑ ݙو دھپ لویسوں تے ولا انشاءاللہ، انشاءاللہ ہݨ پئے ڳہیندے ہیں تے ولا بھوں تے داݨے داݨے۔ ایں ٹائم منجھ کوں پاݨی پلیندے کھڑے ہیں۔ تساں ݙیکھ سڳدے وے تے بھیݙاں ٻکدیاں کھڑیاں نے، انہاں میکوں خیال ہے تسیاں کھڑیاں یا بکھیاں کھڑیاں، ݙیکھ سڳدے وے تساں۔ جی دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ اڄ دی ویڈیو اساں کافی مزیدار بݨائی ہے۔ اگر تہاکوں پسند آئی ہے تے ہک لائک تے کمنٹ ہی بھیڄ ݙیسو۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب بھی کرو چا تے فیس بک پیج کوں فالو ہی کرو چا۔ امید ہے تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ ہݨ اساں افطاری دی تیاری کریندے پئے ہیں، افطاری پاݨی شاݨی بھریسوں تے فروٹ شروٹ کٹیسوں تے اللہ سلامت رکھے، اللہ سوہݨے دی امان۔